تشهد محافظة أبين وشبوة حملات أمنية مكثفة لمكافحة ظاهرة تهريب المهاجرين غير الشرعيين. تمكنت خلالها القوات الأمنية من تدمير وإزالة معسكرات ومخابئ تهريب تستخدم لأعمال تعذيب إجرامية ووحشية بحق المهاجرين. نتابع التفاصيل. لليوم الثاني على التوالي تتواصل الحملة الأمنية في محافظة أبين بوتيرة متصاعدة بقيادة مدير أمن المحافظة العميد علي ناصر الكازمي لمواجهة ظاهرة تهريب المهاجرين غير الشرعيين ضمن رؤية أمنية شاملة تهدف إلى ترسيخ الأمن والاستقرار والتصدي لكافة أشكال الجريمة المنظمة المرتبطة بالإتجار بالبشر. العمليات الميدانية تركزت في مديرية أحور باعتبارها إحدى المناطق التي تنشط فيها شبكات التهريب، حيث نفذت القوات الأمنية سلسلة من المداهمات النوعية استهدفت أوكار المهربين وأسفرت عن ضبط مواقع تستخدم لإيواء المهاجرين وإلقاء القبض على عدد من العناصر المتورطة في إدارة هذه الأنشطة غير القانونية. وفي خضم هذه العملية الميدانية اندلعت اشتباكات محدودة مع بعض عناصر التهريب المسلحة، ما أسفر عن إصابة أحد أفراد الأمن أثناء تأدية واجبه الوطني، ورغم ذلك أحكمت القوات سيطرتها متمكنة من تدبير وإزالة معسكرات ومخابئ التهريب، فضلا عن مصادرة أسلحة ووسائل نقل استخدمت في تسهيل تلك العمليات غير القانونية. التحرك الأمني في أبين سبقته حملة مماثلة نفذها لواء حماية منشأة بلحاف بقوة دفاع شبوة، تمكن خلالها من تطهير مناطق واسعة في مديرية رضوم وإزالة مخيمات كان المهربون يستخدمونها ليس فقط للإيواء بل لممارسة أعمال تعذيب إجرامية وحشية بحق المهاجرين، مما يعكس حجم التهديد الأمني. እንግዲህ እንደምታውቁት በህታችን ሃና ጉዳይ ያልተጨነቀ ብሔረሰብ የለም ማለት ነው። አስባችሁታል? በሃና ጉዳይ ግን ብዙ ኢትዮጵያዊ የተጨቆኑ ብዙ የተሳደዱ ብዙ ሰባዊነት በቃ እኔ አላቅም በሰውነታቸው በምግብ በምን በውሃ የተጎዱ እንግዲህ ብዙ ወንድሞቻችን እየወጡ ነው። ሱብሃንአላህ በጣም ይከብዳል። ገባችሁ? ምክንያቱም የኛ አገር ሙጅሪሞች ማለት ነው የኛ የራሳችን ሙጅሪሞች ናቸው የገዛ ቤተሰቦቻቸውን የገዛ ብሔረሰብን እየወሰዱ አስባችኋል? የገዛ ኢትዮጵያዊ ወንድሞቻችን ነው እንግዲህ የገዛ የራሳቸውን ሰው በዚህ ደረጃ እያሳቀቁ እያሳደዱ እንትን ይያሉ ያለ እና እውነት ለመናገር ሃና የሃና ጉዳይ የሁላችን ጉዳይ ነው። አስባችሁታል? ስቲል የመኖች ሁሉ ተሳትፈውበታል እና አሁንም ቢሆን ሃናዬ አላህ ሐቅሽን ያወጣልሽ፣ አላህ ከቤተሰቦች አላህ በሰላም ያገናኝሽ። እነዚህን ሙጅሪሞቹን ግን መለቀቅ የለባቸውም። እንደዚህ ተፈናፍኖ ሃና መውጣት አለባት ማለት ነው። ገባችሁ? አንዳንድ እህቶች ደግሞ ኮሜንት ላይ እያያችሁ ነው ሃና ሙታለች የሞተች ሰው ለምንድነው ቪዲዮ የምትሰሩ ያላችሁ ብዙ እንትን ትጽፋላችሁ። በምን እርግጠኛ ናችሁ? ያና ሐቅኮ እንደተደበቀ ለምንድነው እንዲቀር የምትፈልጉት? እና ከእንደዚህ ድርጊታችሁ ተቆጠቡ። ገባችሁ? ከምንምና ከማንም በላይ ማለት ነው። ገባችሁ? ሰባዊነት ያዛችሁ። እስኪ በአላህ እኛ እኮ ሃናን አናቃትም። ልክ እንደናንተ ኢትዮጵያዊ ስለሆነች ነው አይደል ድምጽ እየወናት ያለው። እናንተ ግን አብዛኞች ኮሜንት ዝም እየታዘባለ በተለይ በቲክቶክ ሰፈር እሷ እኮ እንደዚህ ናት እሷ ከሞተሽ ቆይታለሽ ብላችሁ የምትሉት ነገር በጣም ነው የሚያስጠላው። በተለይ ሴቶች ማለት ነው። ገባችሁ? አሁን ቢሆን የእህታችን ሃና ጉዳይ አላህ ሐቋን አላህ ያውጣላት ኢንሻአላህ። ደላላዮቹን ተይዘው ልክ እሷ የቀመሰችውን ግፍ መከራ ስቃይ ሰቀቀን እንዲቀምሱ አላህ ያድርጋቸው። ገባችሁ? ያናን ሐቅ